በጣም ሰነፍ ደካማ የሚባለው من أتبع نفسه هواها ነፍስያውን ያስከተለ የምትፈልገው ስሜቷን ማለት ነው ነፍስያ የምትፈልገውን ነገር እንግዲህ ያስከተላታል ነፍስያውን ተከትሎ ነው የሚጓዘው وهو أسير نفسه የነፍስያው ምርኮ ነው ነፍስያው ይዛው ትጓዛለች ወደ ሙሐረማት ወደ ማይፈቀደው ነገር አላህ حرام ወዳደረገው ነገር ነፍስያው ነው የሚሾፈረው የምትነዳው ይሄ عاجز ደካማ የሚባለው የነፍስያው ተከታይ ነፍስ أي المؤمنين أكيس قال له النبي صلى الله عليه وسلم وأكيسهم أو أكيس المؤمنين أكثرهم للموت ذاكرا أكثرهم للموت ذاكرا كأمانيوش بسال قوبز مبالو شول مبالو ما نالو النبي صلى الله عليه وسلم أكثرهم للموت ذاكرا كأمانيوش كمان بلاي موتن ببزات የሚያስታውስ መጨረሻ ላይ እንዲህ ያለው አላህ መልእክተኛ أولئك الأكياس الكيس العقل والفطنة ፈጣን በሳል ማለት ነው በሳል የሚባሉት ወይም ከይስ የሚባሉት እነዛ ናቸው ስነ ምግባራቸው ያማረ እንደገና ደግሞ ሞትን በብዛት የሚያሳውሱ ለቀብራቸውና ለሞታቸው ለአኺራቸው የሚዘጋጁት ናቸው በሳል ፈጣን የሚባሉት እነሱ ናቸው አሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه وسلم تسليمًا كثيرًا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن أصدق الحديث كتاب الله وخير الهدى هدى محمد رسول الله صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أيها الإخوة في الله أحببت أن أتذاكر معكم في موضوع مهم ألا وهو محاسبة النفس محاسبة النفس وهو من الأهمية بمكان زاري بالله فكار كان أنت قام التواوس يفلكوت يمرتكوت موضوع أرأس كنفسي قام التساسب كنفسي قام መተሳሰብ የሰራነው ስራ ንግግራችን ተግባራችን ያን ነገር እስኪ እንተሳሰበው እንየው እንደ ሸሪዓ እንደ ቁርአን እንደ ሐዲስ እንዴት ነው እንከን የለበትም ችግር የለበትም አላህ Subhanahu Wa Ta'ala ባዘዘን መልኩ የተጓዝነ ነው የሄድነ ነው በሁሉ ነገር ቆመናል ስተት የለብንም ስተት ካለብን ስተታችን አርመናል የሚለው ሙሐሰበተ ነፍስ በጣም ሙሂምና አሳሳቢ የሆነ ርዕስ ነው በአላህ Subhanahu Wa Ta'ala ፍቃድ በዚህ ዙሪያ የምንተዋወስ ይሆናል የተወሰነ أخرج إمام أحمد رحمه الله بسند ضعيف من حيث الإسناد من حديث
شداد بن أوس رضي الله تعالى عنه قال الكيس عن النبي صلى الله عليه وسلم قال الكيس من دان نفسه وعمل لما بعد الموت والعاجز من أتبع نفسه هواها وتمنى على الله الأماني. إيه حديث التوكل مشهور نو تلاقي كتابه تلاقي من قراونا من معرو من نسمرو حديثنا حديث ضعيف نو سند لاي أبو بكر ابن أبو مريم علبت إن كان علبت عند سند ستاي نجر عند معنى ستاي قال الشيخ العلامة محمد أمان الجامي رحمه الله الحديث صحيح من حيث المعنى لا غضاضة فيه. عند معنى كاينه حديث صحيح من ميوطابت إن كان يلبتم من ماذا متو نجر አይደለም حديث صحيح عند معنى كاينه. ترجم الكيس من دان نفسه. الكيس بلو مالت بارك الله فيكم بسال ጮሌ ብሎ ማለት عاقل ጎበዝ ብሎ ማለት الكيس من دان نفسه من دان نفسه ብሎ ማለት بمعنى من حاسب نفسه نفسياውን የተሳሰበ نفسياውን محاسبة ያደረገ. وقال بعض الشراح أي من أذل نفسه وأخضعها لطاعة الله ولطاعة رسوله صلى الله عليه وسلم. نفسياو እንድትንበረከክና እጅግር እንድትሰጥ ያደረጋት እንድትዋረድ ያደረጋት ለአላህና ለመልእክተኛው ትእዛዝ ማለት ነው። ለአላህና ለመልእክተኛው ትእዛዝ እጅግር ሰጥቶ የሚጓዝና ታዛዥ የሆነ عاقل ብሎ ማለት በሳል ማለት ይሄ ነው። ولا عاجز دكامة ميبالو دمو بتام سنف دكامة ميبالو من أتبع نفسه هواها نفسي ياون ياسكتلا متفلقو سميتوان مالتنو نفسي متفلقو النجر انقري ياسكتلاتال نفسي ياون تاكتلون ميقوازو وهو أسير نفسه يا نفسي ياو مركونو نفسي ياو إذا تقوازالك وده محرمات وده ما يفكروا نجر الله حرام ولا درجوا نجر نفسي ياون مشوفروا متنداو إيه عاجز دكامة ميبالو يا نفسي ياو تكتل نفسي ياون مكتل نفسي ياو مشوفروا عندنا دمو نفسي ياون تكتلوا بارك الله فيكم وتمنى على الله الأماني بالله لاي إمن يعل الله غفور رحيم نو جنة سفينو بالله جنة لاي الله من اللي يقدر قبتنا عنده دنبر ألف وكفر ونقر الناقرال الله هي اللي يسربتنا ونديلان هي بلو مالت متى عاجز دكامة يونا كانه حديثه لكن دا سالفنا سندو لا إن كان بنوربته من ده معنى بتاع وسان يهون الناس صحيح يهون حديثنا عند معنى مالتنا بس المالت قولي مالت نفسي يوم متساسبنا كنفسي يوم محاسبة ميا درج مالتنا وثبت ويغني عن هذا الحديث كذي حديث يبقى كان صحيح وانا حديث الله وهو ما أخرجه ابن ماجه والطبراني والحاكم بسند حسن حسنه الألباني رضي الله حسنه الألباني رحمه الله من حديث ابن عمر رضي الله تعالى عنهما قال كنت مع النبي صلى الله عليه وسلم يوما فأتى فتى من الأنصار إلى النبي صلى الله عليه وسلم فقال يا رسول الله أي المؤمنين أفضل أي المؤمنين أفضل عند وتات والنبي صلى الله عليه وسلم متول الله ملكتني عندي علاتشو كأنصاري هنا أنت الله ملكتني أي المؤمنين أفضل كأمانيوش بلاج يتبالو أفضل مبالو كأمانيوش مانو بلوت أيكاتشو قال له النبي صلى الله عليه وسلم أفضل المؤمنين أحسنهم خلقا كأمانيوش أفضل بلاج مبالو سنمكبارو يا أمانة طرو أخلاقي اللون علوت النبي صلى الله عليه وسلم وأكيسهم إلال باليلا نسخة دمو راسو تيك يا وتات أي المؤمنين أكيس
أي المؤمنين أكيس؟ قال له النبي صلى الله عليه وسلم وأكيسهم أو أكيس المؤمنين أكثرهم للموت ذاكرا أكثرهم للموت ذاكرا كأمانيوش بسال قوبز مبالو شول مبالو ما نالو النبي صلى الله عليه وسلم أكثرهم للموت ذاكرا كأمانيوش كمان بلاي موتن ببزات يمياساوس النبي صلى الله عليه وسلم كندالوت أكثروا ذكر هذه من اللذات اندالوت ببزات موتن يمياساوس آخراون يمياساوس كابرون يمياساوس كالله فيت مقوم يمياساوس كأمانيوش هلو بسال مبالو أكثرهم للموت ذاكرا عندنا النبي صلى الله عليه وسلم أسكتلوا من عالو وأحسنهم له استعدادا وأحسنهم له استعدادا للزاموت للزان كان الله فيت لمقوم لكبروا لآخروا كمان نبلاي يميزقاجنا لآخروا يميزقاجيونو أكالنو كأمانيوش هلو يتشالى أحسن مبالة والسنة النبي صلى الله عليه وسلم ما ترش علي اندي هالو الله ملك تنيا أولئك الأكياس الكيس العقل والفطنة فتان بصال مالتنو بصال مبالوت ويم كيس مبالوت النزاناتشو سنة مقباراتشو يا مارا عندنا دمو موتن ببزات يمياساوسو لكبراتشونا لموتاتشو لآخراتشو يميزقاجوتناتشو بصال فتان مبالوت النسوناتشو على النبي صلى الله عليه وسلم ايه حديث صحيح لو من حيث الإسناد والمعنى لما جمروا حديث أو كما جمروا حديث ايه حديث أبكاكال والأصل في هذا الباب بزي زوري محاسبة نفس ملولاي عند مسرتنا عند وانا متكسا وهو قول الله عز وجل يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون الله سبحانه وتعالى أمانيوشن اتراچوال እናንተ አማኞች اتقوا الله الله انفروا ولتنظر نفس ما قدمت لغد ያንዳንዷ ነፍስ ትመልከት ማየት አለባት መመልከት አለባት ለነገው ቀን ምን እንዳዘጋጀች ዛሬ ነፍሷን ሙሐሰባት አድርግ كم عملت كم صليت وكم صمت وكم قرأت القرآن وكم ذكرت الله عز وجل الله سبحانه وتعالى من أكل استوشالون من أكل أذكار بيالون من أكل قراءة لا قرآن لا تكره تدرجيالون قرآن قريتشالون يا سجدك الصلاتس صوم يسندت ነው የሚለውን ራሱን ሙሐሰባ ማድረግ ለነገው ቀን የተዘጋጀውን ያን ነገር ማየት አለበት ወልተንظر نفس ما قدمت لغد ለነገው ቀን አይቀሬ ለሆነው ሁላችንም እንግዲህ ማዳ ሪህላው ላይ ወይ ጉዞ ላይ ባለንበት ማለት ነው በየቀኑ እንግዲህ ማዳ ቀኑ አልፎ ሌላ ቀን መጣ ቁጥር ወደዛ የተቃረብነ ነው ይሄን ነው ለዛኛው ቀን ምን እንዳዘጋጀች ያንዳንዷ ነፍስ ማየት አለባት ወተቁላህ ኢነላህ ኸቢሩን ማ ተዕመሉን ባረከላሁ ፊኩም በዚህ ዙሪያ በብዛት የሚጠቀስ ሐዲስ ምን አለ አሰር አለ ኹጠባዎች وكذلك دعاتዎች مشايخዎች በተለያየ ክታብ ላይ ይጠቀሳል አሰር አለ ያ አሰር የማን ነው የዑመር ኢብኑ ኸጣብ أخرجه ابن أبي الدنيا وأحمد في الزهد وكذلك أبو نعيم في الحلية بسند فيه انقطاع سند انه حديث شهرة لو متاوق انه يأثر كعمر بن الخطاب رضي الله تعالى عنه عمر بن الخطاب اندي بلو عمي بان قرال حاسبوا أنفسكم قبل أن تحاسبوا وزنوها قبل أن توزنوا وزنوها قبل أن توزنوا فإنه أهون عليكم في رواية وفي نسخة أخف عليكم فإن أهون عليكم غدا في الحساب أن تحاسبوها اليوم وقال وتزينوا للعرض الأكبر يومئذ تعرضون لا تخفى منكم خافية إيه أثار التوكل حديث معنا صحيح
معناه مالت سند لا انقطاع اللبت بين ثابت بن حجاج وبين عمر بن الخطاب رضي الله تعالى عنه هي أثر معناه حاسبوا أنفسكم نفساتهم تساسوات قبل أن تحاسبوا الله فيت كرباتشو الله أنتن سيد تساسباتشو بفيت نفسياتشون زاري تساسوات من سراش من دنيا دركشو من أكل كرتشال من أكل حفظشال كم قمت من الليل وكم صليتي وكم صمت من من التطوعات نفسياتشون حاسبوا أنفسكم قبل أن تحاسبوا الحساب لا بد حسابا الله فيت ماذا نقوم علن الله يتساسبنا كذا بفيت الله فيت كربن الله سيتساسبن بفيت مجمرا نفسياتشون دنيا لا يتساسبات إلى عمر بن الخطاب رضي الله تعالى عنه وزنوها قبل أن توزنوا نفسياتشون مزنوات الله فيت كرباتشو كمن مزناتشو بفيت نفسياتشون مزنوات كم وزني بل كم وزني يعني وزن من أكل يونال الله في سكم يعني وزن من أكل يونال يسرعوا خير سرع من أكلنا يسجدكوا الصلاة صومي يدركوا عبادة الله بي يسرعوا النصو بإخلاص سدت ترتي على خير سرع اللين يا خير سرع وزنه من أكل هنا كم وزني وزنك سنتنا يميلون زاري مزنوات نفساتشو وزنوها قبل أن توزنوا الله في ذكرباتشو كمن مزناتشو بفيت زاري نفسياتشو المزنوات الله فيت نمزنالن باروች ራሳቸው ይመዘናሉ የሥራ መዝገባቸው ይመዘናል ሥራቸው ይመዘገባል الراجح من اقوال اهل العلم ሶስቱም ይመዘናል ራሳቸው ይመዘናሉ ሥራቸው ይመዘናል እንደገና ደግሞ ሶሐይፋቸውም የሥራ መዝገባቸው ይመዘናል እንመዘናለን ትመዘናለህ መዘናለው አይቀር ጉዳይ ነው ሚዛን አለ ነገር ግን ወዝኒ የኔ ወዝነ ያንተ ወዝን ናክል ነው وزنوها قبل أن توزنوا فإن أهون عليكم اليوم زاري لن أنت يكالاتشوال إشالاتشوال يال أن تحاسبوا أنفسكم نفسياتشون للتصاصبات نفسياتشون برم تصاصباتشو من سراون يدركون أقوالاتشون أفعالاتشون محاسبة ما درجاتشو زاري أهونوا أخفي هنا لكالاتشوال لما تي لنا جوك أن مالتنو ምክንያቱም ዛሬ ክፍተት ካለ ጉድለት ካለ ዛሬ አበላሸው ነገር ካለ ያላስተካከልከው ነገር ካለ ተዳሩክ ታደርጋለህ ታስተካከላለህ حاسب نفسك وزنها فإنه أهون عليكم في الحساب غدا أن تحاسبها اليوم زاري محاسبة ما درجاتشو أسكتلوا من على عمر بن الخطاب رضي الله تعالى عنه وأرضاه وتزينوا لليوم ماذا العرض الأكبر وتزينوا مالت راساتون أصوبه مالتنو ما صوابلوا مالت بالإخلاص وبالعمل الصالح مسرى وسرى الله سبحانه وتعالى صدت درجة بمسرات لقنا دمو بإخلاص يا الله في تفلقها بات خير سرى ومسرات وتزينوا للعرض الأكبر لتلقوا الله فيت لمتقرب باتكن زاري تواب مواب مالت طرو بملبس አይደለም መዋብ ብሎ ማለት እንግዲህ ማዛ የተለያየ ሽታ ጠረን ማዛ ያላቸው ነገራቶችን በመጠቀም ማለት አይደለም መዋብ ማለት الإخلاص وكذلك ماذا العمل الصالح الكل መልካም ስራ ጥሩ ነገር መሰነቅ ማለት ነው وتزينوا للعرض الأكبر ለትልቁ الله ፊት ለምትቀርቡበት ቀን ዛሬ ተዋቡ ዛሬ አስተካከል ውስጥህን አስተካከል وجهن بشالك واكل استكاكل تستكاكل راسه وتزينوا للعرض الأكبر أسكتلوا من على يومئذ تعرضون لا تخفى منكم خافية يزان كان أيكر قدانه تقرب الله شو الله فيت تعرضون تقرب الله شو الله فيت الله فيت مقرباتشو أيكر قدانه لا تخفى منكم خافية لا يخفى على الله شيء لا يخفى عليه شيء من أسراركم እናንተ የደበቃችሁት እናንተ እንደ ምስር ስውር አድርጋችሁ ማዛ ያሰራችሁት
ከናንተ የተደበቀው ነገር ስውር የሆነው ነገር አስራር እንደ ምስጥር የሆነው ነገር አላህ ላይ ምንም የሚሰወርበት ነገር የለም ግልጽ ይወጣል لا يخفى عليه شيء من اسراركم تقربالاችሁ አላህ ፊት ለዛን ቀን ተዘየኑ اليوم ዛሬ ምን ሆነ ተዋቡ ዛሬ ነፍሲያችሁን ምን አድርጉ حاسبوها وزنوها ነፍሲያችሁን መዝኗት ይሄ አثر በጣም ወሳኝ የሆነና ልብ የሚነካውን አثر ነው كما سمعتم ሰነዱ ላይ ያው እንከን ቢኖርበትም እንደ ማዕና የሚያጠናክረው ብዙ አያቶችና ሐዲሶች አሉ محاسبة النفس በተለይም በአሁኑ አثر መጨረሻ ላይ وتزينوا الارض الاكبر የሚለው ከዚህ ጋር ታያጅነት አላቸው ወይን የሚያጠናክሩ ብዙ አያቶች አሉ مثل قول الله عز وجل يوم تجد كل نفس ما عملت من خير محضرا وما عملت من سوء تود لو أن بينها وبينه أمدا بعيدا ويحذركم الله نفسه والله رؤوف بالعباد يوم تجد اذكر يا محمد أنت محمد الصوص يا ننكن يندندو نفس الله في تكربا يسراتشو سرا تلكم يهون تنش يندندون فيت لفيتو متاغنيبتن كن يندندو نفس يسراتشو خير سرا شرم يهون تنشم تلكم يهون فيت لفيتو متاغنيبت خير كاغنيت فخاغنيتو خير سرا وخير كهونه فبها ونعمت مطفو كهونه ياغنيتو تود لو ان بينها وبينه امدا بعيدا ትመኛለች በሷና በሰራችው ወንጀል ማከል እንግዲህ ርቀት እንዲኖር ማለት ነው የሰራችው ስራ ነው የትም አይሄድም ወደ ራሷ ነው የሚመለሰው وايضا قول الله عز وجل እንደውም የአላህ Subhanahu Wa Ta'ala ቃል እንደሚለው ቃል አሁን አጠናክረዋል واتقوا يوما ترجعون فيه الى الله ثم توفى كل نفس ما عملت وما كسبت የሚለው ቁርአን አንቀጽ ማለት ነው واتقوا يوما ترجعون فيه الى الله ያንን ቀን ፍሩ የተኛውን ቀን ترجعون فيه الى الله ወደ አላህ የምትመለሱበት ቀን እያንዳንዷ ነፍስ ወደ አላህ የምትመለስበት ተቂይም ይሁን ፋጅር ይሁን ዘከር ይሁን እንሳም ይሁን بارك الله فيكم يا عمر بن الخطاب اثر وتزينوا للعرض الاكبر يميلوا تلك يونا ملكتن يزوال بارك الله فيكم كما قال سبحانه وتعالى ووضع الكتاب فترى المجرمين مشفقين مما فيه ويقولون يا ويلتنا ما لهذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها ووجدوا ما عملوا حاضرا ولا يظلم ربك أحدا محاسبة النفس نفسيا متساسب بلو مالت ነፍሲያችን መመዘን ብሎ ማለት አሁን ዛሬ በዱንያ በጣም ወሳኝና አሳሳቢ የሆነ ነገር ነው ነፍሲያችን መተሳሰብ አለብን ሰለፉና ሷሊህ መልካም ቀደምቶቻችን ነፍሲያቸውን ሙሐሰባ ሲያደርጉ ሲተሳሰቡ የነበራቸውን አህዋል በተወሰነ መልኩ على سبيل المثال الحصر እንደ ምሳሌ አንድ ሁለት እናያለን وهذا ابو بكر الصديق رضي الله تعالى عنه كان يمسك بلسانه أبو بكر الصديق ملاسون يزنبر ملاسون يقوتتونا ملاسون يزونا ويقول انده النبر هذا الذي أوردني الموارد هذا الذي أوردني الموارد ملاسون يزوت اينو لا دقا يدارجين هذا الذي أوردني الموارد أي الهلاك أدخلني في الهلاك لا دقا يطالኝ لا دقا يدارجኝ ይሄ ምላሴ ነው ይሄ ነው ይል ነበር ምላሱን ይዞት ማለት ማንንም ይለው أفضل هذه الأمة بعد نبيها من أبو بكر الصديق كان يمسك بلسانه ويقول هذا الذي أوردني الموارد نفس يوم 6 سبات مالتنا علماء ይሄን ሸርህ ሲያደርጉት በሁለት አይነት ማዕና ሰጥተውታል አንደኛው ዱንያ ላይ በዛን ጊዜ ላይ ባጋጠመው ክስተትና እሱ የጠላው ነገር አለ ያልወደደው ነገር አለ እዚህ ነገር ላይ የገባውበት ምክንያት በምላሴ ሰበብ ነው ይሄን ነው ያለው ይሄን የፈለገበት ብሎ በዚህ ፈስሮታል ከፊሎች የውመል ቂያማ የሚያጋጥመው ነገር ፈርቶ ነው
يوم القيامة የሚከሰተውን ክስተት ምናልባት የሆነ ነገር እንግዲህ የአላህ عذاب የአላህ ቅጣት ያ ነገር ያገኘኝ ይሁን ብሎ ፈርቶ ሰግቶ ነው ምላሱን ይዞ هذا الذي أوردني الموارد النبر وكان يبكي كثيرا ببزات يالقس نبر በጣም ያለቅስ ነበር ويقول ابكوا فإن لم تبكوا فتباكوا አልቅሱ ነበር እንደው ማልቀስ ከቻላችሁ እንደማልቀሱ ነው እንደሚያልቅስ ሁኑ ይሉ ነበር ማን አቡበክር ሲዲቅ وقال كذا مسكتلو እንዲህ አለ والله لوددت أني كنت هذه الشجرة تؤضد وتؤكل وفي نسخة وفي رواية تؤكل وتعضد እንደው እኔ ፈለኩኝ ተመኘውኝ ይላል አቡበክር ሲዲቅ ምን በሆንኩኝ እንደው እንደነዚህ ዛፎች ይሄ ዛፍ የሚቆረጥ ፍራፍሬው ሰመሩ የሚበላ ከዛ በኋላ ይጣላል አመድ ይሆናል ዱቄት ይሆናል ከዛ ሒሳብ የለበትም አላህ ፊት አይቆም አላህ አይተሳሰበም ልክ እንደነዚህ ዛፎች በሆንኩኝ ብሎ ይመኝ ነበር ይባላል ወዲቱ አኒ ኩንቱ مثل هذه الشجرة تؤبد وتؤكل ተቆርጦ ተፈልጦ እንደው ማዝ እንደማገደው የሚጠቀሙት ወይም ደግሞ ثمارون ፍሬውን ማዛ የሚበሉት ልክ እንደነዚህ ዛፍ በሆንኩኝ እንደው ሒሳብ በነበረብኝ አላህ ፊት መቆም የሚባለው ነገር ፈርቶ ማለት ነው كان يحاسب نفسه بشدة نفسهم በጣም የተሳሰባት ነበር የታላቁ ሱሐቢ አቡበክር ሲዲቅ وهذا عمر بن الخطاب رضي الله تعالى عنه عمر بن الخطاب قرأ يوم من الأيام سورة الطور قرأ حتى بلغ إلى قول الله عز وجل إن عذاب ربك لواقع إن عذاب ربك لواقع ما له من دافع عمر بن الخطاب እቺን አያት አንድ ቀን ቀራ የጌታ عذاب ቅጣት አይቀሬ ጉዳይ ነው ይከሰታል ይገኛል ይከሰታል إن عذاب ربك لواقع ما له من دافع የሚገፈተረው የሚገፋው የሚመልሰው ነገር የለም አይቀሬ ጉዳይ ነው لمن كان لذلك أهلا ለዛ ለعذاب ለቅጣቱ ተገቢ ለሆነው አካል የአላህ عذاب አይቀሬ ጉዳይ ነው እዚህ ቦታ ልክ ሲደርስ አላሻለው ዑመር ኢብኑ ኸጣብ አልቻለም በካ ወሽተደ ቡካኡ አለቀሰ በጣም እጅግ በጣም አለቀሰ حتى مرض وعادوه ቤት ውስጥ ታሞ ሰዎች ሊጠይቁት እስከሚሄዱ ማለት ቅራቱን አቋርጦ ቤቱን ገባ ታሞ ሄዶ ሰዎች እስከሚጠይቁት ማለት ነው حتى مرض وعادوه قصه ረጅም ነው መጨረሻ ላይ قال له عبد الله بن عباس رضي الله تعالى عنه نصر الله بك الأمصار وفتح الله بك الفتوح وفعل الله سبحانه وتعالى أنت سبب سنت كتماوچن الله سبحانه وتعالى كفتوال سنت دل تايتوال سنت نعمة صدق بانت سبب تايتوال لأسلم الناس سنت خيراتوچن أبركتهال سنت خير نجر سرتهال انديت እንደዚህ ትሆናለህ ብሎ ማን የመከረው عبد الله بن عباس كذا عمر بن الخطاب من نبر ያለው والله وددت أني أنجو لا أجر ولا وزر والله وددت أني تمنيون يفلقالو من يوتيني وعلا أنجو نجال وطا سلام الوطا لا لكتا لمدان النوني مكجلو مفلقو أجر بلاغنيم قطعت وانجل بني لا ينوربن وانجلم لا ينوربن أجرم لا ينورن اندو سلام هنين نجاب وطاوي من يوتيني وعلا قال وددت أني أنجو لا أجر ولا وزر اندو أجرم بقربني أجرم بالو نجر اندو بقربني اندو ماذا وزر بالو وانجل بالو نجر بقربني اندو أنجو سلام بوطاوي بدانكوي عافية بونكوي سلام بونكوي ይሄ ነበር ራሳቸውን ሙሐሰባ ሲያደርጉ የነፍሲያቸውን ልካቸውን ያወቁ ልኳን ያወቁ ማለት ነው ነፍሲያቸውን ሲተሳሰቡ وهذا عثمان بن عفان رضي الله تعالى عنه يتعلق سوسنيا خليفة مالتنا كان إذا وقف على القبر يبكي كثيرا قبر لا يسيقون بطعم يالك سنبر حتى تتبلل لحيته سمو اسكمي بس مالتنا يالك سال زمها الله وقال لو أني بين الجنة والنار لا أدري إلى أيتهما يؤمر بي
لاخترت أن أكون رمادا لاخترت أن أكون رمادا قبل أن أعلم إلى أيتهما أصير عنده أني بجنتنا بجهنم معكل بباروش سيوسن الله فيت بقربكوبت بزاحال ላይ الله سبحانه وتعالى باروችን በሚተሳሰባቸው በዛን ሰዓት በዛን ጊዜ ወደ ጀነት ልሁን ወደ ጀሃነም ልሁን ወደ ጀነት ወደ ጀሃነም ልሁን የኔ መሄጃዬን ሰላቅ በፊት እንዶ እኔ ምርጫዬ ቢሆን ነው ምርጫዬ ነው ፈልጋለሁኝ አለ ምን በሆንኩኝ ቢየ መርጣለሁኝ አለ አኩኑ ረማደን አመድ በሆንኩኝ ምርጫዬ የት መሆኑን ሰላቅ በፊት ማለት ነው ምክንያቱም ስጋት ነው ፍርሃት ነው እንዶ አመድ በሆንኩኝ ቢየ እኔን ይሄንን እመኛለሁኝ ይላል ማን ዑስማን ኢብኑ አፋን ረዲየላሁ ተዓላ ዐን ነሲያ ሙሐሰባ ሲያደርግ ሲተሳሰባል وعلي بن ابي طالب رضي الله تعالى عنه كان كثير البكاء والخوف والمحاسبه لنفسه በጣም ያለቅስ ነበር ይባላል علي بن ابي طالب በጣም ያለቅስ ነበር ይባላል ነፍሲያው በጣም ይተሳሰብ ነበር ይባላል እንደገና ደግሞ በጣም كثير وكان كثير الخوف በጣም ይፈራ ነበር من عذاب الله عز وجل وكان يشتد خوفه من اثنتين كهولت ነገር ፍራቱ በጣም ይበረታ ነበር የሱ የማን የዓሊ ኢብኑ አቢ ጣሊብ አንደኛው طول الامل ሁለተኛው اتباع الهوى ምኞቱን ማስረዘም ረጅም ማሰብ ማለት ነው እገነባለሁኝ አፈርሳለሁኝ እንዲያደርጋለሁ ረጅም ማሰብ ሞት ቅርብ መሆኑን መርሳት ሞት ማዳ ቅርብ መሆኑን መርሳት በየሰከንዱ በየደቂቃው በየሰዓቱ እኛ እኮ ስጋት ላይ ነን አናቅም ዋስና የለንም ነገ ከነገ ወዲያ መሆናችን እንግዲህ ነገ እስከ ነገ መቆየታችን አናቅምኛ طول الامل ለረጅም ማድረግ ማሰብና እንደገና ደግሞ መመኘት ረጅም መመኘት ማለት ነው እንደገና ደግሞ اتباع الهوى ስሜትን መከተል እነዚህ ሁለት ነገራቶችን በጣም ይፈራቸው ነበር ይባላል فقال فاما طول الامل የሚባለው ምኞትን ማስረዘም የሚባለው ነገር አስረዝሞ ማሰብ ሞት ማዛ ቅርብ መሆኑ እንደው ማዛ አጀላችን ነገ ሊደርስ ይችላል የሚለው ነገር አለማሰቡ قال فانه ينسي الاخره اخران يسرسال اخران ترساله ነገም አለኝ ከነገ ወዲያም የዛሬ አመት የዛሬ ሳምንት አለውኝ ብላ ስለምታስብ ዛሬ ለገነባ ዛሬ ለነግድ ዛሬ ለስራ እንዲ ላድርግ ነገ ተውባ አደርጋለሁ ወደ አላህ መለሳለሁኝ طول الامل ينسي الاخره اخرا يسرسال واما اتباع الهوى سميت مكتل قال فانه يصد عن الحق حقا እንዳትከተል ያደርጋል حقን እንዳትከተል ያደርጋል ስሜትን መከተል ስሜታው የሆነ አካል ስሜቱን የሚከተል የሆነ አካል ከሐቅ በጣም የራቀ ነው بعيد ነው ከሐቅ اخوتي في الله محاسبه النفس نفسيا متساسب ብሎ ማለት በጣም ከባድ ነው وقال حسن البصري رحمه الله قال لا يزال العبد بخير ما كان له واعظ من نفسه وكانت همته محاسبة النفس لا يزال العبد بخير عند باريا خير لا يكمهون نعمة لا يكمهون خير لا يكمهون أي وقدم خير لا ينعلم هو لا خير الأمور طيبة اسكمتش ما كان له واعظ من نفسه كراس يهون مكاري اسكال لو جزي درس بلو مالت ጥሩ ህሊና ያለው ሆነ አካል ማለት ነው እሱ ላይ የሚመክረው ይሄን ነገር ተው አላህን ፍራ ብሎ የሚመክረው ውስጡ ላይ ማለት ነው አላህን ፍራ አላህ ፊት ቆማለህ አላህ ይተሳሰበሃል አላህን ፍራ የሚል ውስጡ የሚመክረው ጥሩ ህሊና ያለው ሆነ አካል ይሄ አካል እንግዲህ አላ ኸይር ነው ሐያ አለው ማለት ነው ሐያው አልተገፈፈም هو لا خير ሁለተኛው ምን አለ وكانت المحاسبة همته نفسيውን መተሳሰብ ጭንቀቱ ليل نهار ቀን ማታ ነፍስያውን በመተሳሰብ ላይ እስካለ ጊዜ ድረስ
ነፍስያውን ሁሌም ማዘም ይተሳሰብ እስከሆነ ጊዜ ድረስ ወላ ኸይር አማ ነፍስያውን ልቅ ካደረጋት ነፍስያውን ማይተሳሰባት ነገር ከሆነ ልጓሙን ካስረዘመላት ማለት ነው هو على شر هو على خطر አደጋ ላይ ነው ያለው ይፈራለታል ሁሌ ነፍስያውን የሚተሳሰብ ነገር ከሆነ هو على خير ይላል حسن البصري رحمه الله وقال ميمون بن مهران رحمه الله لا يكون العبد تقيا عند باريا الله يميفرا بفصم يهون تقي يهون مؤمن تقي يهون عند باريا اسكمچه حتى يكون اشد محاسبه لنفسه من الشريك لشريكه اسكمچه حتى يكون اشد محاسبه لنفسه ነፍስያውን እጅግ በጣም የሚተሳሰብ እስከሚሆን ማለት ነው ሁሌ እንግዲህ ነፍስያውን ይተሳሰባታል ይቆጣጣራታል ከምን በላይ ይቆጣጣራታል ይተሳሰባታል من الشريك لشريكه ሁለት አብሮ የሚሰሩ ሰዎች ለጋራ የሚሰሩ ሰዎች አንድ ሸሪክ ሌላኛው ሸሪኩን ለጋራ እንግዲህ የተጋራውን አካል ይተሳሰበዋል አብሮ ለጋራ ይሰራሉ ይሄ ብር ምን ላይ ዋለ የት ሆነ ለምን ወጣ ለምን እንደዚህ ሆነ ምን ያደረከው ለምን እንደዚህ ሆነ የተሳሰበው ተበራሳቸው ይጻፋል ይመዘገባል ፍርማ አለ ማተባለ ለሚወጣው ወጪ ለሚገባው ገቢ ማለት ነው ይተሳሰበዋል ሸሪኩን ማለት ነው ምክንያቱም እንደዛ እንግዲህ ማይተሳሰበው ከሆነ ይከስራሉ ይወድማሉ ስጋት አለ ፍራት አለ የመክሰርና የመውደም አንድ ሸሪኩን ልቅ ያደርገው ይተሳሰበዋል በወረቀትም ይሁን በምንም ይሁን በተለያየ ነገር ይተሳሰበዋል ይነጋገራሉ ይቆጣጣራዋል ልቅ ያደርገው አንተ ነፍስያህ ማለት ነው ካንተ ጋር ያለች ማለት ነው ልክ እንደዛኛው ሸሪክ ነፍስያህን መተሳሰብ አለበት ለምን ይሄን አደረግሽ لما فعلت هذا لما تركت هذا ይሄን ነገር ለም ተውሹ ለም ያደረግሽው ይሄን ለም ፈጸምሽው الله فيت مقرب የሚባለው ነገር ረሳሽ عذاب ረሳሽ ቅጣት ረሳሽ ቀብርሽን ረሳሽ الله فيت መቆም الله ይተሳሰበና ለሚለው ነገር ረሳሽ ነፍስያውን محاسبه አንድ ሸሪክ ሌላኛው ሸሪኩ ልክ እንደሚተሳሰበው ولهذا قيل ለዛም ነው እንዲህ የተባለው ምን የተባለው النفس كالشريك الخوان النفس كالشريك الخوان إن لم تحاسبه الذهاب بمالك النفس نفسيا بلو مالت عند كداتنيا عند ميكدا شريك نوال اجبر باري ليبا እንደሆነ ምን ማለት ነው አብሮ ካንተ ጋር እንደሚሰራ አካል ነው ነፍስያ ማለት كالشريك الخوان خوان ሆነ خاين ሆነ የሚከዳ ሆነ ልክ እንደዛኛው ሸሪክ ናት ነፍስያ ብሎ ማለት ካንተ ጋር አብራ ያለ ካንተ ጋር ያለችው ነፍስያ ማለት ነው ያ خوان የሆነ ከዳተኛ የሆነው ሸሪክ ካንተ ጋር አብሮ የሚሰራው አካል እለም ተሐሲብሁ ካልተሳሰብከው በእያንዳንዱ ነገር ሒሳብ ካልተሳሰብከው ذهب بمالك ገንዘብን ጥርግርግ አድርጎ ይዞ ይሄዳል ከዛ በኋላ ከሰርን ይላል አለቀ እሱ ኋላ ምን አመቻችቷል ከኋላ ሌላ ቀዳዳ አመቻችቷል አለቀ ከሰርን ይላል አንተ ግን ከመጀመሪያ ጀምሮ ሒሳብ እየሰራክ የተሳሰብከው ያንዳንዱ ነገር ሙሐሰባ የምታደርግ ነገር ከሆነ هذا مظنة الربح ውጤታማ ልትሆኑ ትርፋማ ልትሆኑ ይከጀላል ነገር ግን ልክ ካደረከው ማዛ ሙሐሰባ ካላደረከው ለክስረትና ለውድመት ማዛ ሰበብ ነው ነፍስ ማለት ልክ እንደዛው ናት حاسب نفسك ነፍስያን ሙሐሰባ አድርጋት ተቆጣጣራት በእያንዳንዱ በመሰራው ነገር በመተው ነገር በዛ ነገር ሙሐሰባ አድርጋት ሙሐሰባ ማድረግ አለብን ذكر أهل العلم يوقت بالتبيتوش تقسوال بعض الأسباب المعينة لمحاسبة النفس يتوصل أسبابوشن مكنياتوشن أو سبب ميهون نقراتوشن تقسوال نفسياتشن لما التساسب أمير دان مالتنا نفسياتشن ماذا لما التساسب لليت كان نفسياتشن محاسبة لما درق يمير دان يهونا
የሚረዱን የሆኑ አስባቦች አሉ የተወሰኑትን على سبيل المثال እንጠቅሳቸዋለን الاول የመጀመሪያው ነፍሲያችን ሙሐሰባ ለማድረግ ሁሌም ነፍሲያችን ሙሐሰባ ለማድረግ ከሚረዱን አስባቦች የመጀመሪያው معرفته عندك الموقع معرفته أنه كلما حاسب نفسه أو كلما اجتهد في محاسبة نفسه اليوم استراح من ذلك غدا استراح من ذلك غدا أنه كلما اجتهد بتاقل الناس طرت بعد الرقا قطر في محاسبة نفسه اليوم زاري النفس يوم محاسبة يادرق يتساسب زاري طرت كادرق كلفا كتاقل لليذ كان نفسيا محاسبة يادرق نقر كهونا يستريح من ذلك غدا نقر رفت اندالونا راحة اندالو سلام اندمياقين راحة اندمياقين ايهن نقر يمياق نقر كهونا ايهن نقر كعوكا نفسيا محاسبة درقتها وكلما أمهلها نفسياون چلا بالات قطر لكك كادرقلات لنفسياو في ماذا اشتد عليه ذلك في الحساب غدا نجدمو حساب لا اندمي برتابتنا كباد يهون نجر اندمي يطبقው ይሄን ነገር ካወቀ ነፍሲያውን محاسبه ለማድረግ ይረዳዋል ይሄ አንደኛው ሰበብ ነው አንደኛ ትልቁ ዋናው ሰበብ ነው አንደኛው ሰበብ ነፍሲያውን የሚታገላት ነገር ከሆነ اجتهاد የሚያደርግ ነገር ከሆነ ጥረት የሚያደርግ ነገር ከሆነ ነፍሲያውን በመታገል ነገ እንደሚያርፍ ነገ ረፍት እንዳለ ካወቀ ዛሬ ነፍሲያውን محاسبه ያደርጋታል ዛሬ ነፍሲያ ለቀቅ ካደረጋት ነገ የከፋ ነገር እንደሚጠብቀው ካወቀ ነፍሲያውን محاسبه ያደርጋል ማዛ አሁን ዱንያ ላይ ማለት ነው ሁለተኛው معرفته ربح محاسبه النفس معرفته ማወቁ ربح محاسبه النفس عندك ነፍሲያውን መተሳሰቡ ያለው ربح ያለው ውጤት ያለው ثمر ያን ነገር በደንብ የሚያቅ ነገር ከሆነ وهو سكن الجنة والنظر إلى وجه الله سبحانه وتعالى ومجاورة الأنبياء والصالحين وأهل الفضل نفسيان متساسب هنا كان يالله فضل يالله ترفات يالله ربح يالله وتيت من دنو نجي جنة الفردوس ماغنيت مهون كاوكا الله سبحانه وتعالى الله مايت يا الله نفيت مايت من ملكت كنبياتوش كصالحوش غربيت مهون جنة لا غربيت مهون ربحو وتيتو درجاو ثواب من داو ايه مهون كاوكا አሁን ዱንያ ላይ ራሱን ያደርጋል محاسبه ያደርጋል ይሄ ሁለተኛው ምክንያት ነው ውጤቱን ካወቀ ማለት ነው ሶስተኛው የተቀሱት النظر فيما يقول اليه ترك محاسبه النفس مايت بقرآن بحديث وفي اخبار الصالحين مايت من ملكت نفسيه والمحاسبه ما يدرجه هناكال نفسيه لقق يدرجه هناكال نفسيه ما يقطعطر هناكال ነገ ምን እንደሚጠብቀው من الدمار والهلاك ودخول العذاب ውድመትና ጥፋት ወደ ጀሃነም መውረድ ይሄ ነገር እንደሚጠብቀው ካወቀ ዛሬ ነፍሲያውን ምን ያደርጋል محاسبه ያደርጋል ነገ የሚጠብቀው ነገር ካወቀ ማለት ነው الرابع مما ذكره اهل العلم አራተኛ ዑለማዎች ከጠቀሱት ነፍሲያውን አንደካል محاسبه ለማድረግ ከሚያግዙትና ከሚረዱት ነገራቶች ማለት ነው صحبه الاخيار ደጋግ ሰዎችን ጥሩ ሰዎች ከነሱ ጋር ጓደኛ መሆን ከነሱ መወዳጀት የነሱን ጉርብትና መምረጥ ማለት ነው ከደጋግ ሰዎች ጋር መቀማመጥ ከነሱ ጋር የምትቀማመጥ ነገር ከሆነ ራሳቸውን محاسبه የሚያደርጉ ማለት ነው فإنهم يطلعونك على عيوب نفسك እነሱ ያስተምሩሃል ይነግሩሃል ያንተን ክፍተትና ያንተን እንከን ያለብን ችግር ይነግሩሃል نفسيان محاسبة تدرجال كدجاج السوج جا مكمامت وهذا من الأسباب المعينة على محاسبة النفس ومن الأسباب التي تعين على محاسبة النفس النظر في أخبار أهل المحاسبة والمراقبة من سلفنا الصالح ما يتمام بمكرات دجاج ماذا سلفوش قدمتوش راساتهم محاسبة سيادرجو ينبروت ራሳቸውን ሲተሳሰቡ የነበሩት ደጋግ ማዘ ቀደምቶቻችን ምን አይነት ሐል እንደነበራቸው
قدم لك بتوسنا ملكو እንዳየነው بل እንደውም اعجب ما ذكر في هذا الباب በዚህ ቦታ ላይ በጣም አስገራሚ አስደናቂ የሆነ ከተጠቀሰው ነገር እዚህ ቦታ ላይ وكان ماذا ከቀደምቶች ነበር ይባላል ለሐድን ቀብርን ቆፍሮ ማለት ነው ራሱ ምን ለማድረግ محاسبه ለማድረግ ካለ ينام ماذا في اللحد لحዱ ላይ ገብቶ ይተኛል ቀብሩ ላይ እዛው ውስጥ ገብቶ رب ارجعون رب ارجعون رب ارجعون لعلي اعمل صالحا فيما تركت ይሄን ነበር ይባላል ሐያት ላይ ነው ያለው አልሞተም ከዛ ከወጣ በኋላ ለነፍሲያው ምን ይላታል ጀድዲ ለዓመል ስራሽን ማድረግ አለብሽ ማደስ አለብሽ ወደ ሩሽድሽ ወደ ቀና ወደ ትክክለኛው መንገድ መመለስ አለብሽ በማለት ለነፍሲያው ምን አድርግላት ነበር محاسبه ቀብሩ ውስጥ ገብቶ ረብ ርጂዑን የሚለው አሁን ምን አለው እድል አለው ምርጫ አለው ለነፍሲያ ሊያስረዳት ማለት ነው አሁን አማራጭ አለሽ ምርጫ አለሽ መመለስ ትችላለሽ ነገ ግን ቀብሩ ውስጥ ገብተሽ ረብ ርጂዑን ስትይ ምን ማለት የሌለበት ቀን ይመጣል እድሉ የሌለበት ቀን ይመጣል አሁን ግን እድሉ አለሽ ስሪ ለማለት ቀብሩ ውስጥ ገብቶ እንደዛ የሚሉ ነበር ይባላል አሰሩ እንግዲህ ማዛ ضعف ቢኖርበትም እንደ ማዕናው ነፍሲያን محاسبه ማድረግ ለሚለው ነፍሲያችን መተሳሰብ አለብን ለሚለው ማዛ ይሆናል ሌላው እዚህ ቦታ ላይ ከተጠቀሱ ነገራቶች ከሰለፎቻችን እጃቸውን እሳት ውስጥ ሚከቱ ነበር ራሳቸው محاسبه ለማድረግ ይሄ በሸሪዓችን ባይፈቀድም لا يعذب بالنار الا ماذا الا رب النار ነገር ግን ይሄ ማዛ ሰለፍ የቀደምት ያደረገው ራሱ ምን ለማድረግ ነው محاسبه ለማድረግ በዚች በትንሽ ማዛ عذاب او እሳት በዚች እሳት በጣም ضعيف በጣም خفيف ከየትኛው አንፃር ከአኺራው አንፃር አኺራ ላይ የሚጠብቀው ማዛ አመፀኞችን የሚጠብቀው عذاب እኮ ናር ጀሃነም እንግዲህ ከዱንያው አንፃር ስታይ እኮ 69 እጥፍ ድርብ ነው ግለቱ ማለት ነው خفيف የሆነው ቀላል የሆነውን ይሄን عذاب የልቻልሽው ያን عذاب እንዴት ትችላለሽ ما نقوى على النار والله ما نقوى على النار እሳት ላይ والله ቁዋ የለንም እሳት ላይ አንችልም ሰውነታችን እሳት አይችልም እሳትን አይቋቋሙ እሳት አይደለም የአኺራውን እሳት 69 እጥፍ ድርብ የሆነውን ያን ከባዱን እሳት አይደለም የዱንያውን خفيف የሆነውን እጃችን አስገብተን ብናያውቁ አስችለንም አይደለም እሳት ውስጥ በረሃው ሲበረታብን በረሃ ማለት ነው እሳት አይደለም የፀሐው በረሃው ሲበረታብን እንዴት ነው የምንሆነው እንዴት ነው የሚጨንቀን እንዴት ነው የምንሆነው ቀዝቃዛው ሀያል እንደገና ደግሞ ጥላ ቦታ እየፈለግን ሙከየፍ ይያል ምን ይያል እንዴት ነው የምንሆነው እስኪ ራሳችን እንተሳሰባል هل نقوى على النار او على نار الاخره اخره ላይ ባለው እሳት እንችላለን ሰውነታችን ይችላል እንቃቆመዋለን አቅማችን ይፈቅዳል አንችልም አይደል ዛሬ ነፍሲያችን محاسبه ማድረግ አለብን ይሄን ነገር ካወቅን النظر ماذا في اخبار اهل المحاسبه والمراقبه እነዛ የቀደምቶች ያን አخبار ምትቀራሳት በመታነብሳት ሁኔታው በመታይሳት تحاسب نفسك ነፍሲያን محاسبه ታደርጋለህ ነፍሲያን ትቆጣጠራለህ እንደው በተወሰነ መልኩ ነፍሲያን ምን ለማድረግ ለማስተካከል ይረዳሃል ومن الاسباب المعينه على محاسبه النفس ነፍሲያን ለመተሳሰብ ከሚያግዙ አስባቦች ምክንያቶች ዑለማዎች ከተቀሷቸው حضور مجالس العلم والوعظ والتذكير መጣርና መገኘት መሳተፍ علم የሚሰጥበት ቦታ ላይ حلقات العلم ላይ እዛ ቦታ ላይ መገኘት መማር እንዲሁም ደግሞ محاضرة ያለበት ቦታ ላይ وعظ ምክር ያለበት ቦታ ላይ እዛ ቦታ ላይ መገኘት ماذا መጣር መሳተፍ فإن ذلك يدعو إلى محاسبة النفس እዛ ቦታ ላይ መገኘቱ ያነሳሳል ነፍሲያን ይጣራታል ያነሳሳታል እንግዲህ محاسبة ልታደርግና ክፍተቷን ችግሯን እንከኗን ልታስተካከል ማለት ነው نحضر محاجر ماذا مجالس العلم علم የሚሰጥበት ቦታ ላይ قراءات የሚቀራበት ቦታ ላይ እንሳተፍ እንጣር እምናቅ ከሆን
የሐፈظን ከሆን ዕውቀቱ ካለን ዒልሙ ካለን እናስተምር ምናልባት ለማስተማር መጃል ቦታ ካላገኘን እዛ ቦታ ላይ ተጣር ተገኝ አንተ እዛ ቦታ ላይ በመገኘት ፋይዳ ተጨማሪ የሆነ ዒልም ይዘህ በትሄድ እንኳን እዛ ቦታ ላይ በመጣርህ የምታገኘው ፋይዳ አለ ያን ረህማ መላእክቶች ሲያካቡ አላህ ፊት ስትወሳ ስንትና ስንት ኒዕማ አለ እንደገና ያወከው ነገር ከሆነ ታሳውሳለህ ያወከው ነገር ታሳውሳለህ እኛ ግን እንደዛ አይደለንም ሁላችንም ሙህታጅ ነን ሁላችንም ፈላጊዎች ነን ሁላችንም መሳኪኖች ነን ዒልም መማር የሚያስፈልገን መሳኪኖች ነን ስለዚህ ዒልም ከመማር ከሐለቀተ العلم ዒልም ቅራአት ከሚቀራበት ቦታ ላይ መዘናጋትና መራቅ የለብንም እዛ ቦታ ላይ እንገናኝ እዛ ቦታ ላይ ስብርብር ብለህ ተንበርክከ መቀመጥ ይሄ ግልጽ ነው ምን ያስፈልገዋል ኢማን ያስፈልገዋል ጠንካራ የሆነ ኢማን ያስፈልገዋል ነፍስህን ጫን ብለሃት የምትፈልገው ነገር ነፍስህ የምትፈልገው ነገር ብዙ ነገር ትፈልጋለች ቅዝቃዜ አትወድም ብርድ አትወድም ፀሐይ ሙቀት አትወድም ብዙ ምጥላው ነገር አለ ነገር ግን ጀነት የተከበበችው ወምን ላይ የተከበበችው በምን ላይ የተከበበችው ጀነት بالمكاره ያን ነገር ገፍትራ ያን ነገር ጥሳህ ማለት ነው እንግዲህ እንደምንም ብላ ብርዱንም ይሁን ቅዝቃዜውንም ንፋሱንም ፀሐዩንም ምኑንም ችለሃው ማለት ነው ዛሬ ዱንያ ላይ ነፍስያን ራስን ጫን ብላ ሙሐሰባ አድርጋ ስትሄር ነው ነገ ያገር ላንተ ምን የሚሆነው ገር የተስተካከለ የሚሆነው ያን ኒዕማና ጸጋ የምታገኘው አላህ ዘንድ የተገኘው ትልቅ ኒዕማ ጸጋውን የምታገኘው ያ ነው ዱንያም ላይ ረፍት የምታገኘው ማለት ነው እዚህ ቦታ ላይ حضور مجالس العلم والذكر ሚለው ላይ በደም ምልክት እናደርግበት በደም ምልክት ማድረግ አለብን ነፍሲያችን ሙሐሰባ ለማድረግ ይረዳናል ያግዘናል ራሳችን እንተሳሰባለን ልካችን እናቃለን እንተሳሰብ ومن الاسباب المعينه على محاسبه النفس نفسيان ለመተሳሰብ ከሚያግዙ አስባቦች ምን ተፍሰው ዑለማዎች البعد عن اماكن اللهو واللغو البعد مراك زازاتا እንዲሁም ደግሞ ጫጫታ ዘፈን ሙዚቃ እንዲሁም ደግሞ ጫወታ እነዚህ የመሳሰሉ ነገራቶች ካሉበት ቦታ ላይ መራቅ فإن ذلك يدعو ماذا فإن ذلك ينسي الآخرة ይሄ ነገር አኺራን ያስረሳል ያ ነገር ጫወታ ነገር ዛዛታ ነገር እነዛ ለغو የሆኑ ነገራቶች አኺራን ያስረሳል ነፍስያን ለተማዘመተሳሰብ የሚለው ነገር አይመጣልን በዛን ሰዓት ከእንደዛ አይነት ቦታ ላይ መራቅ ነፍስያን ማሽሽና ማራቅ ሻዒሩ ልክ እንዳለው قد هيئوك لأمر لو فطنت له فارضع بنفسك أن ترعى مع الهمل قد هيئوك لأمر لو فطنت له أنت كو كبار لو ነገር ነው የታጨኸው ከባድ ለሆነ ነገር ነው አላህ ፊት መቅረብ የሚባል ነገር አለ ጀነትና ጀሃነም የሚባል ነገር አለ الله سبحانه وتعالى እኛን የፈጠረን ከባድ ለሆነ ነገር ነው ما خلقت الجن والانس الا ليعبدون ግልጽ ነገር ነው قد هيئوك لأمر أي لأمر عظيم لو فطنت له ፈጣን ብትሆንና ቢገባህ ማለት ነው ከባድ ለሆነ ነገር ነው የታሰብከው የታጨኸው ማለት ነው فرضع بنفسك أن ترعى مع الهمل اهرب بنفسك نفسيان يزه شش هيد ማለት ነው أن ترعى مع الهمل ማለት أن تعيش مع الهمل እነዛ ሀመል ከሆኑ ፈራግ ከሆኑ አላማ ብስ ከሆኑት ማለት ነው ከነዛ ጋር አብሮ ከመኖርና ከነዛ ጋር አብሮ ከመቀማመጥ ከነዛ ጋር አብሮ ከመኖር ራስን ይዘህ መሸሽ አለብህ صحبة الأخيار ደጋግ ሰዎችን ማዘ ከነሱ ጋር መቀማመጥ ከነሱ ጋር ማዘ መጎራበት ከነሱ ጋር አብሮ መኖር ያ ነው ሙሐሰበተ ነፍስ ራሳችን ለመተሳሰብ ከሚያግዙን ከሚረዱን ነገራቶች ትልቁ አንደኛው ይሄ ነው ومن الأسباب المعينة على محاسبة النفس قيام الليل وقراءة القرآن قيام الليل صلاة الليل عند منم بلاليت تنسى بچلما ማለት ነው ግዴታ ማብራት ማጥፋት አለብኝ ወይ አትበለኝ በጨለማው ላይ ተነሳ በለሊት ተነሳ ማለት ሶላት ላይ ለመቆም አሳውስ እንደገና ደግሞ ቁርአን መቅራት ቁርአን በተደብር ቁርአን መቅራት ነፍስያን ሙሐሰባ ለማድረግ خالي بونه ባዶ በሆነ ሰዓት አየሩ ጸጥ ባለበት ሰዓት
የዛን ሰዓት ቀብርን ታስታውሳለህ አላህ ፊት መቆም የሚለውን ታስታውሳለህ እንደገና ደግሞ ጀነትና ጀሃነም የሚለውን ታስታውሳለህ ከዛ በኋላ ያንተን ተቅሲርና ያንተን ጉድለት ታስታውሳለህ ሶላት الليل قراءة القرآن በጣም ከሚያግዙ ነገራቶች አንደኛው ይላል ومن أكبر أسباب المعينة على محاسبة النفس زيارة القبور قبر مزير هيد ولا قبر زير قال النبي صلى الله عليه وسلم كنت نهيتكم عن زيارة القبور فزوروها فإنها تذكركم الآخرة قبر كمزير كالكياتشو نبر النبي صلى الله عليه وسلم أهون هيدو زيروا على الله ملك تنيا آخرا تستوساتشو عليك قبر مزير نفسيان محاسبة لمادرك تستوسال تلانت كانت جاي نبرو وندمه تلانت كانت جاي نبرو أباته النات بيتسبوش وندموش لجوش ليون يشلالو كافر صر هنوان زاري ناساتشون محاسبة مادرك الشالو يا قدلوتن يا ساتروتن يا بلاشوتن ماستكاكل الشالوم مرجعوا يلاتشوم أفر صر ميالوت أنت قل ادلو عليك مالتنو أنت ما ساكل تشلال ادلو عليك إذا أنت تستوصل لو كنت مكان هذا بالزيبوت على بونس هناك قبر سرقة بيتشي بونس عنده الزيبوت على بونس نجم هون دمو أيكرم قدينه متشاوان لين ما ساكل ادلو علين ما ساكل تشلال لون نفسيا محاسبة تدرجات عنه زيارة القبور والنظر في أحوال ماذا الموت والتأمل في أحوال الموتى والتأمل ما استمتن موتانوች ያሉበትን أحوال አሁን ምን ሆነዋል ስጋቸው ተቆራርጦ ቆዳቸው አልቆ አጥንታቸው ቀርቷል ነገ ምን እንዲሆናለው ብለህ ማስተዋል ከምን ጋር ያሉት ከትሉ ጋር ከምኑ ጋር ካፈሩ ጋር ያሉበትን أحوال ማስተዋስ እኔም እንዲሆናለው ነገ ብለህ ማስተዋስ والتأمل في أحوال الموتى زابوت على هدا ما استوال ما استنتن نفسيا محاسبة لما درج نفسيا لما سر نفسيا لما شنف لما منكر يردها لأجزال زيارة القبور اسكي وراساتش نملس بسامنت بسرامست باور سنت جزينو قبر نزيرو نيرال نزيرالن ويس مشغول هنا الرستنوان قبرن يزيرنا ነው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሰው በተኛበት በጨለማ ተነስቶ ወደ መቅበራ ይሄዱ ነበር ቀብሩን ዘይሮ ይመጡ ነበር ቀብርን የዘየሩ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የሰዎቻቸው ያነሳሱ ነበር በቀብሩ ዙሪያ ማዛ ያነሳሱ ይገፋፉ ነበር እኛስ አህዋላችን ሁኔታችን እንዴት ነው ቀብርን የዘየርና ነው አኺራችን እኮ እንረሳለን እንደዛ ከሆነ ቀብርን መዘየር አለብን ራሳችን ሙሐሰባ ለማድረግ ይረዳናል ومن الأسباب المعينة على محاسبة النفس نفسياتنا لما تتساسب بوزوناتشو أسبابوش نقول إن أسالفنا على سبيل المثال الحصر مولون تقلب على ملك الأمد كالسيه وأن مثالي مالتنا سوء الظن بالنفس نفسيه لا راسه لا مدفونة قمت راسه لا ጥሩ የሆነ ግምት ራስህ ላይ ማዋል የለብህም ማሻአላህ እኔ እኮ ጎበዝ ነኝ ስንት ሰገድኩኝ ስንት ጊዜ ሰገድኩኝ ስንት ጊዜ ጾምኩኝ ቀራውኝ ሐፈዝኩኝ ያደረኩኝ ካልከማስ عجب غرور በራስ ትደነቃለህ እኔ ጎበዝ ነኝ ያልክ እንግዲህ ብዙ ስራዎችን ትተዋለህ ነገር ግን سوء الظن بالنفس ነፍስያ ላይ መጥፎ የሆነ ግምት ብሎ ማለት كم قصرت وكم تركت الواجبات وكم تركت المستحبات وكم اقترفت المعاصي والذنوب نفسي عنه وكسات سنت يتوشو نقرال سنت يتوكوت واجب الله سنت يتوكوت مستحب توداجه نقرال سنت يتوكوت الله يعززي نقرال سنت سراوت وانجلال سنت اطفاوت طفاتال سنت مقوم يالبኝ مقوم بالبኝ ነገር ያልቆምኩት ስንት ነገር አለብኝ ስንት ክፍተት ችግር አለብኝ سوء الظن بنفسك እንዲህ ማድረግ እኮ ነበረብኝ እንዲህ እኮ መስራት ነበረብኝ لاخره يكون ملفات ነበረብኝ እንዲህ መሆን ነበረብኝ ነገር ግን አልሆንኩም ይያልከ ነፍስያ ላይ መጥፎ የሆነ ግምት فإن حسن الظن بالنفس በነፍስያ ላይ ጥሩ የሆነ ግምት ምታውል ነገር ከሆነ ነፍስያህን እንግዲህ ማሻአላህ ብላ ምታወድስ ነገር ከሆነ ጥሩ ግምት ካለክ በነፍስያ ላይ
قال فإنه ينسي الآخرة آخرا يسرسها ያለብን ተቅሲር ያለብን ጉድለት ለነፍስያት ምን ስታስረዳት ክፍተታን ስታስረዳት የዛን ሰዓት ምን ለማድረግ ተዳሩክ ለማድረግ ችግርን ለማከምና ለማስተካከል ይረዳል ብዙ ናቸው አስባቦች የሚያግዙ ማለት ነው እነዚህ እንደ ምሳሌ ተጠቀሱ ናቸው ذكر بعض اهل العلم بعض فوائد محاسبة النفس ነፍስያን መተሳሰብ ነፍስያችን محاسبة ስናደርግ የምናገኛቸው ፈዋይዶች አሉ የምናገኛቸው ጥቅሞች አሉ እነዚህን የተወሰኑትን እናያለን ኢንሻአላህ አንደኛው من الفوائد ከፈዋይዶች የመጀመሪያው ነፍስያችን محاسبة ስናደርግ ከምናገኘው ፋይዳ የመጀመሪያው አንደኛው ምን ላሉ الندم والتوبة إلى الله عز وجل التوبة إلى الله والندم نفسيان محاسبة ستادرق توبة تدرق الله أستغفر الله وأتوب إليه تستطالله باقود دركو باطفاو نقر توبة تدرق الله عندما دمو يتوكو نقر لما استكاكل يابراشيو نقر لما استكاكل ترد تدرق الله التوبة والندم إيه فائدة تلك فائدة إيه نو نفسيان محاسبة ستادرق توبة تدرق الله ثم لسالة ولتنياو الاطلاع ما أدرك على عيوب نفسك ينتن كفتت ينتن إن كان تشجرهن عند التاكر دهال نفسي عن محاسبة كلا دركات تشجرنا التاكم من بمن تاك على تشجرنا التاكم نفسي عن سيقوم بلنا يوم من الأيام حاسب نفسك جرد نفسك نفسي عن أقومنا اسكي يسراوت يا تفاوت كتكبار كنققر كمنم يابلاشوت ይሄን ነገር እንደው አላህ Subhanahu Wa Ta'ala ምሮኛል አብሶልኛል ማቀው ታሪክ አለ አቃለውኝ ግን ይሄን እንደሰራውት ኸይር ስራ ምን አለ ለጭንቅ ሰዓትና ለችግር ሰዓት የሚደርስልኝ ጌታዬ ይሄን ላንተ በየሰርቸው ከሆነ ብለን ወደ አላህ ተወሱል ምናደርግበት የሰራውት ኸይር ስራ አለኝ እምናስተውሰው ነገር አለ እነዛ ሶስት ሰዎች ዋሻ ውስጥ ገብቶ በመልካም ስራቸው በጥሩ ስራቸው ወደ አላህ ተወሱል ያደረጉት ማለት ነው እኛ እንደዛ ደብቀን ለአላህ ብለን የሰራነው በንጹህ በእخلاص ንጹህ አድርገን የሰራነው በችግር ሰዓት ያ አላህ ይሄን ላንተ በየሰርቸው ከሆነ ብለን አላህን ምንማጸንበትና ወደ አላህ ተወሱል ምናደርግበት ኸይር ስራ አለን ማሻአላህ ካለን ኸይር ነው እናብዛ ወደ ራሳችን እንመለስ الاطلاع على عيوب النفس የራስን አይብ ነውርን እንድታቀረዳል ሌላው القيام بحق الله سبحانه وتعالى بالله حق እንድትቆም ይረዳል ያጎደልከውን ያላህን ሐቅ ዋጅብ ግዴታ የነበሩ ነገራቶች ሙስተሐብ የሆኑ ነገራቶች አላህ Subhanahu Wa Ta'ala ባንተ ላይ ግዴታ ዋጅብ ያደረገው ነገር የተውከውን ነገር እንድታስተካክል ይረዳል ተመለሳል ሌላው ومن الفوائد الانكسار والذل بين يدي الله عز وجل الله فيت لا في صبر بر بله ማለት ተወጥቃለህ ስታሳውስ ማለት ነው እስቲ ከመጀመሪያ ጀምሮ የሰራውን አስታውስ ጥፋትህን ማለት ነው عبد الله بن مسعود لك እንዳለው عدوا سيئاتكم وانا ضامن لكم ان لا يضيع من حسناتكم شيء عد سيئاتك የሰራው መጥፎ ስራ እንዲህ እኮ አጥፍቻለሁ ለራስህ ማለት ነው እንዲህ አጥፍቻለሁ ይሄን ወንጀል ሰርቻለሁ ይሄን አድርጋለሁ ይሄን አድርጋለሁ ለራስህ اما لسو لا يحب الله الجهر ماذا بالسوء ለሰው መናገር የለብህም የተናገርከው መጥፎን ስራ የሰራውን ወንጀል ለሰው መናገር አይቻልም قال النبي صلى الله عليه وسلم كل امتي معافى الا ماذا الا المجاهرين አንተ ሰራውን ወንጀል ለሰው ግልጽ አድርጋ እንደ ዝና እንደ ለሰው መናገር አይፈቀድም ግን ለራስህ ቁጭ ብለህ የነጥፍቻለሁ እኮ ይሄን እኮ ከዚህ በፊት ሰርቼው ነበር እንዲህ አድርጌ ነበር ይሄ ብሎ ማለት ከአላህ ተስፋ እንድትቆርጥ እንደዛ ሁን ማለት አይደለም ተስፋ አትቁረጥ قل يا عبادي الذين اسرفوا على انفسهم ماذا لا تقنطوا من رحمه الله كالله رحمه እንግዲህ እንድትቋረጥ የሚያደርግ ተስፋ መቁረጥ ሳይሆን ራስን ልታስተካክል ማለት ነው እንዲህ አጥፍቻለሁ እንዲህ ማድረግ ያለብኝ አላደረኩም እንዲህ መስራት ያለብኝ አልሰራሁም ብለህ ነፍስያን ያን በመታሳውሳት الانكسار ስብርብር ትላለህ راسن عند تلك سو ربما ترى نفسك أو إيمانك مثل إيمان جبريل وميكائيل
እንደዛ ነገር ሸይጣን ሊያመሳስልህ ይችላል ያንተ ኢማን እኮ ከጅብሪል የሚተናነሳልሃል ያንተ ኢማን ማለት እኮ ከሚካኤል ኢማን እኮ አይተናነስም ይልሃል ሸይጣን ምን ያደረጋ ይነፋፋህ ማለት ነው ግን የሰራውን ክፍተትን ችግርን ስታሳውስ الانكسار ስብርብር ትላለህ والذل والخضوع بين يدي الله عز وجل الله ፊት ለፊት ትወድቃለህ ጌታዬ አንተ ካልማርከኝ እቅር ከላልከኝ ይሄን ጥፋቴን እንደ ወንጀልን ካልማርከኝ መላ የለኝም ቀደም ሰምታችኋል ማን አቡበክር ሲዲቅ ካለ ምስኩ በሊሳኒ ምላሱን ይዘውና ምን ነበር የሚለው هذا الذي اوردني الموارد ሲለ ነበረው ማለት ነው አንተም ልክ እንደዛው ያጠፋውን ጥፋትን ያሳወስክ አላህ ፊት ለፊት እንግዲህ ምን ተራን መጥሩህ አላህ ፊት ለፊት ትወድቃለህ በቃ ጌታዬ ማረኝ ይቅር በለኝ ربما يسرعون ወንጀል አሳውሳ ጥፋትን አሳውሳ ወደ ጌታ ተናንሳ ጌታን ስትለምን ይሄ ተሻለ ይሆናል ሶላተ ለይል ሙሉ ቁማ ማለት እንዲያደረኩኝ ከመትፎክር ማለት ነው ወንጀል ያስታወስክ ስብርብር ማለት የተሻለ ሊሆን ይችላል الانكسار ይሄ ነገር ቀላል ነገር አይደለም ሌላው ከምናገኘው ፈዋይድና ጥቅም ነፍሲያችን ሙሐሰባ ስናደርግ ከምናገኘው ፋይዳ ሌላው رد الحقوق الى اهلها የሰው ሐቅ ካለብን ሰውን በድለን ከሆን የሰው ሐቅ ካለብን እንድትመልስ ረዳሃል ሙሐሰባ ስታደርግ አላህ ፊት እኮ ይቆማለሁኝ አላህ ፊት ቁም ያ አላህ ይተሳሰበኛል ليس بيني وبينه ترجمان በእኔና በአላህ መካከል ተርጓሚ ሳይኖር ራቁት አላህ ፊት ይቆማለሁኝ አላህ ይተሳሰበኛል በትንሹም በትልቁም አይቀሬ ጉዳይ ነው አላህ ስለሚተሳሰበኝ ዛሬ ያን ነገር ማስተካከል አለብኝ ብላ የሰው ሐቅ ካለበት ትመልሳለህ ትንሽም ትልቅም ይሆን ولو كلفك شيء كبير ትልቅ ነገር እንደው ማዘ ካንተ ቢጠይቅህም እንኳን ማለት ነው ራስን ነፃ ለማድረግ ራስን ለማዳን ማድረግ ያለብህን ታደርጋለህ ተሳድበህም ከሆነ አላግጣህም ከሆነ አመትም ነገር ከሆነ አጣልታም ከሆነ አጋጅታም ከሆነ ወስዳም ከሆነ ሰርቃም ከሆነ አጭበርብራም ከሆነ የሰውን ሐቅ ተመልሳለህ ነገ አላህ ፊት መቆሙን ስለምታውቅ ማለት ነው ሒሳብ እንዳለብህ ስለምታውቅ የሰውን ሐቅ ይቅርብኝ እንደሚባለው ባባል ደረጃ እኔ በዳይ ከመሆን ምን መሆን ይሻለኛል ተበዳይ መሆን ይሻለኛል እንደሚባለው ማለት ነው ተበዳይነትም ጥሩ አይደለም በሆነ አንተ ራስን ነፃ ለማድረግ ማድረግ ያለብን መስራት ያለብን ሁሉ ትሰራለህ ይሄ ምንድነው ሒሳብ ሙሐሰበተ ነፍስ ነፍሲያን ማን ሙሐሰባ ስታደርግ የምታገኘው ፋይዳ ነው እኔ ብሎ ማለት እንደ ሙዛከራ ለመተዋወስ ያው ያለብኝ ክፍተቴን የኔንም ችግር